والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. ڈکی دا سکون دا اطمینان او دا راحت کسے، ڈکی دا سکون او اطمینان او دا راحت کسے، واورا لجدمین دا نبی دا ولادت کسے. ناستے پا منبر خود نظری لاسمان پاس، ناستے پا منبر خود نظری لاسمان پاس، کل د سدرا خبری کل د جنت کسی، واورا لجدمین د نبی دا ولادت کسی. رب ورکڑی عزتونا پا کونینو کی ہغا چاہتا، رب ورکڑی عزتونا پا کونینو کی ہغا چاہتا، کڑچ پا ہر حال کی د نبی ناموس عزت کسی، واورا لجدمین دا نبی دا ولادت کسی. خجو مسلمانان ورنو، رب ذوالجلال دی محلی والو، دی جماعت مقتدیانو، خدمت کو ان کو دا میلاد محفل میلاد پارا دا کشل پروگرام جوڑول خپل بارگاہ چی قبول اگرزوی. حضور سروری کا انات صحابے کرام متولی ارشاد فرمائی، اے ما صحابو تاسدیما مختما موجزے اکتلی، چا ما گتونا جاری ابولی دلی، چا ما لخلی لارو مبارکونا ما امتیانو تا شفا اولی دلا. اے ما امتیانو داسے کسان برا جی زبائی کتلائی نئی بیاب پو ما باندی ایمان رارے پو ما بمینی. حضرت جابر رضی اللہ تعالی عنہ پکم انداز باندے حضور علیہ السلام ترال لائے، ویلے یا حضور ما کورچے مڑائی تیار کری دا، ما کورچے تا دے پارا خوراک تیار کرائے دا، لشت تشریف رارا. دوستان آئی زانو حضور نام باندے قربانی ورکون کو تھا، حضور چرنگے بدلہ ورکے کہ چا حضور نام پارا، چا حضور عزت پارا، چا حضور شان پارا، لشکٹ کی محنت اکڑ لائے، حضور چورا بدلہ ورکے، حضور چورا خوشا لے جی. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ مڑے اکڑ لائے، حضور علیہ السلام تشریف راوڑ لائے، مختصر الفاظ مختصر مفہوم عرض کو، سبل الہدا والرشاد چھے دا فرمان دی حضور، دا واقعہ دی حضور علیہ السلام شان والا موجود دا. حضور علیہ السلام صحابی دعوت اکڑ لائے، حضور را لائے، حضور فرمائی اے ما صحابی کما جناور دے علال دا، کما زد علال کھڑے دا، دیو زے اڈو کی مما تو اڈو کی دا سے پریڑ دا. حضور علیہ السلام تشریف راوڑ لائے، صحابہ کرام نوغشتل لزو کسانو مڑائی، دیرو کسانو تا پورا سللا. اس حضور چا فرمائی اے ما صحابی ہگا ہڈو کی ٹھول کا ہر یو جائے کا چر یو جائے کڑل، حضور علیہ السلام لاس مبارک پچیس للائے چھے ہوئے للا، ویلا اے ما صحابی ورجخ پل اوزا جان سرکور تا بہن جا. سبحان اللہ. دوستان ای زانو اوزا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ چھے فرمائی، فرمائی مال غزنی للا وحی تنفد منی اوزن ای ہے، دا غزر نہ چکے اگا اوزا چھے اوما خوڑ للا، اگا اوزا چھے حضور پارا حلال سوے وا،
آخوڑا لے سویدا خو حضور شان تا سوچوکا او بیاور کولو تا سوچوکا. حضور علیہ السلام صحابی فرمائی دم مخچے اگو زا اغجی باندے او درے دلا رومینی اولیلا کور تا لخ وزنر چکو کوروال میر تا گوری حیران دی وائی اے ما خاوند دا خو اگو زندا چا مجھ ہو سلال کرے وا. فرمائی ما اور تو فرمائل ہاں دا اگو زدا چی حضور تا محلال اکڑا حضور کرم اکڑا اخپل او زائے واپس راکڑا لا. محان اللہ حضور شان پارا چی چوک چورا محنت گئی کہ آدھے خبرو دا کہ آدھے پیسو دا کہ آدھے بچی دا کہ آدھے جھنڈے دا کہ آدھے بلشی دا حضور علیہ السلام دے حقے بدلہ ضرور ورکوی اور پشان دا زیور کے امتیانو تاسے مجنبی حقا دا. اس میں امام غزالی رحمت اللہ علیہ احیاء العلوم چھے یو حدیث قتل ہے حضور سرور کائنات امتیانو خپل نبی شانو پہ زنا اور خپل نبی تاسر منو پہ زنا اور بی خپل مینی تاو گورا چھے ماں نبی سر چھوڑا مینی دا تا پا محلے باندے چند دھوکڑلا پا محلے باندے دے یو غٹ خیرات جوڑ کرلا ہے حضور نام پارا اے امت. امام غزالی رحمت اللہ علیہ فرمائی قال علی جبریل اند موتی ہی من لعمتی پاتی یو زنے چی بیمار سی معصوم بچیانی لشکوٹ کی سوچو کھا چورت تکلیف پاورتا ملاوے جی چی مخچے خوما نوکری کولا مخچے خوما دریوری کولا مخچے خوما زمیندارا کولا ما دکانداری کولا دے بچیانو تا مار گٹلا مانا بعد میں چوک زیمواری مانا بعد میں دے خرچ خوراک بندو بس چوک کے تا سر بچورا فکر یہ رئیس حضور علیہ السلام سر چا فکر ہو حضور علیہ السلام سر جان نا. حضرت امام غزالی فرمائی چکل حضور دنیا نا پردکے دنیا نا رخصتے جی قال علی جبریل جبریل علیہ السلام تا فرمائی اے جبریل من لعمتی بعدی سموجود ہو ما امتی وجاس لے ما ترال لے ما بندو بسور تا حکڑ لے ما امتی تجاس لے ما ترال لے ما تند ختم کرلا ما امتی گناہ کرلا ما ترال لے ما معافی ورتا ہو غشتلا رب معاف کرلا اے جبریل ما نبادا بے ما امتیانو چوکی مان اللہ ما نبادا چکلز دنیا نا پردوک دا جمال وانڈے خلق دگو بچوک غم خواری دگو پتہ بچوک کے حضور علیہ السلام دا ارشاد فرمائی یو روایت چا دیر الفاظ را جی جبریل علیہ السلام تا حضور فرمائی اے جبریل ما تا زیر آئے راکا ما تا زیر آئے راکا. جبریل علیہ السلام عرض کی یاد اللہ حبیبہ رب تا تا مقام محمود در کرائے دا تا تا شفاعت در کرائے دا تا تا جنت و چابی گانے در کری دی. حضور فرمائی نا نا ما تا زیر آئے راکا ما تا زیر آئے راکا چس زیر آئے گوانے یا حضور. جبریل علیہ السلام تا تاما نبی فرمائی اور دا شانو نخوے ما دی ما امت دے پارا ما تا زیر آئے راکا ما امت دے پارا. امام غزالی رحمت اللہ علیہ فرمائی جبریل علیہ السلام چکلے دا ٹکی وار وی دل حضور غمی اکتلے چکپل امت پارا چورا غم جندہ پا دے ٹیم باندے فا اوحا اللہ تعالی الی جبریل. جبریل علیہ السلام تا رب حکم کی اے ما جبریل ان بشر حبیبی ما دوستا ما محبوب تا زیرہ ورکا انی لا اخذلہو فی امتی ہی ما رب ذوالجلال قسم دا زبع امت پا بارے چھے غم جن نکا زبع امت پا بارے چھے غم جن نکا تا ما غم یو کرلائے خلا حضور تا ما غم چھے لگیا دا مقتہ ارشاد فرمائی نا یا جبریل نور چھو ویلے یا رب ذوالجلالہ تا حبیب نور چھا اروی دلغواڑی ویلے یا ما جبریل ورطا ہوا یا چکلا تول کائنات مخلوق قیامت پر وجر جمع کے جی اذا بویسو سیدو ہم اے ما حبیبہ تا امتیان میں تبا سردار تا امتان میں دو سردارانی اور سر ارشاد فرمائی ان الجنت محرمت حتی تدخلہ امتا اے ما حبیبہ جنت مزکے باندے بلچا قدم حرام دا چھے چو پورے تا امت نہیں گڑ سوائے. سبحان اللہ نعرہ تکبیر
نعرے رسالت، نعرے رسالت، جشن عید میلاد النبی، یا رسول اللہ. حضور اس سے اعلان فرمائی سرنگے چی سڑی زوئی چپ تکلیف چی لا چشے غواڑی چی آ تکلیفی لری سی یا شای اور تھا ملاو سی پلارے چورا خوشا لئی. حضور ارشاد فرمائی اے جبریل علیہ السلام الان قررت عینی، اے جبریل امت خوشی دیر زیرہ کرلائے، خوشی دیر تا بیان کرلائے، اس میں سترگو تا سڑوالائے ورسیدلائے، تاما پخ رب زلجلال حبیب تاما نبی خوشا لسلائے. خوش قسمت دی دے محل وال چی حضور علیہ السلام نام باندے خیرات کے محفل جوڑے بھی. دوستان ایزانو دات ہر چاہتا نمیلاوے شی دا سعادت رب زلجلال پلو حقو بندگانو تورکے چی چاہ پر ہے مخت جنت انتظام کرائی. ولی دوستان ایزانو حضور علیہ السلام یہ صحابی جکا چھے محفلی میلاد چھے دے خیرات چھے بل مقصد دا ندا چھے مش چوک و مش خلق شیاد کی مقصد دا دا حضور علیہ السلام ذکر با اسی رب خوشانہ سی رب مشتہم کو روچے برکتو نرا کی محلو چھے برکتو نرا کی دا مقصد دا دے محفل میلاد. یو کس را لیلے حضور چورا خوشا لیجی حضرت نعمان، حضرت نعمان چوک دا آیو کلیوال انپڑ سڑائے ندا، آیو جاہل انسان ندا، بلکہ دوستان ایزانو یہودیانو امام دا، یہودیانو ملا دا حضور ترال علیہ اسلام را رہے. حضور فرمائی ولی اسلام را رہا تا ماتا ہو جمال کلی چھے دین ملاو دا، تا ماتا ہو جمال کلی چھے قرآن ملاو دا. تکلیفوں نے میں ندی تھیر حالے پسے میں بھار دھیر سفری ندی کری، بلکہ التما بچائے پیدا سلائے التما مولی سے ابرو غشت اہلش غشت چھے بانگو روکا التا اسلام ملاو سلائے ابتدا ما وڑو کبالائے ما اسلام چھے دا، مزنی توب ما اسلام چھے دا، ولی جماعت مکور دروازے چھی محلے گلے چھی اسلام مدلتا مندلائے دا. حضرت نعمان اسلام را رہی، حضور فرمائی ولی اسلام دے چرنگی قبول کرلائے. ویلہ یا حضور زوڑ کائے پلار میں ملاو یہودیانو امامو وقت تیرے دلائے چکلہ میں پلار مڑی دلائے مرگ بیماری علامات میں اکتل پلار روغش دل ویلہ بچے علی رائسہ دادے تورات یوہ ہی سما بند کرے دا تڑلے میں دا مہر میں پلگولائے دا دائی سبت رہاگ نخلاص ہے چھے چھو پورے دے نبی نبی خبر نواروے چھے یوں نبی را غلائے دا چھے کل نبی اعلان واروے بیا با دا تورات خلاص ہوئے بیا با دا تورات چکڑے گھورے. فرمائی اے حضور علیہ السلام وقت تیرے دلے نن زے امام جھوڑیو نن میں تانہ رواروے دلے چھے مکہ چھے یوں نبی پیدا سلائے دا. یا حضور فوراں میں اگا پلار لکل رخلاص کرل ومی قتل چھے ومی قتل تاشان پچھے لکل ہے سبحان اللہ. لا حضور دنیا تر آغلائی ندا قربان سا دے ملگانو نا چھتا ستا ملگان رغواری او داد نور برکات داد نور باران کے جی گورا مجھا علاقے دے باران تجی اکثر ہر وقت مجھا یو باران پا خدا کرزائی ہوئے خدا دے یو بارانو کی. دوستان ایزانو دارنگے دا سینے غیر آباد دے جی دا سینے ہم دین نا بلکل داسی سی لکا چھے ایوان نوکم زکا جوڑا سی چھالتا بگاڑی ہمی آلتا ڈیلے ہمی آلتا بھل گند ہمی آلتا بیا غنم نکے جی آلتا چھڑے نکے جی آلتا شفصل نکے جی دارنگے چھے کلے دا سینے غیر آبادی سی بیا دلتا دا دین خبر خواندے نکے قرآن بوائے لمنج با کوئے خوتا تب مزن ملاوے جی ولی دا غیر آبادی سری دا محفل ملاک پروگرامون دی دا جلسے دی چھے دا دی مجد غسینوں پر باران مثال لری مجد سینے پتا زکے جی. حضرت نعمان فرمائی
عرض کے یا رسول اللہ چکلا میں تورات خلاص کر لائے تا شان میں واروے دلائے تا شان میں وقتل ہے فوراً میں چوکڑل بیا میں دا نکتل چشپدا زمیدہ کرایہ نستا خرچہ نستا فرمائی آلتا میں تا شان وقتل ہے آلتا میں اوشا تیارا کرلا او فوراً روان سلل یا حضور استا مختناست تا دیدار کہو سبحان اللہ نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جشن عید میلاد النبی دوستانہ ایزانو فرمائی اسلام میرا اڑے لائے حضور چور دا فرمائی حضور دانے اور تو آئی چھ ٹھیک دا بلکہ فرمائی اے ما صحابی اے حضرت اے نامان چکل امان نور صحابہ رہیسی بیا با دا خبر بیانوے بیا با چی گیزے او دا خبر با ما غلامانو تکوے ولے دوستانہ ایزانو نن بتا تا چوکوائی چھے او صحابہو دا سے جلسہ کرے دا صحابہ دا سے چینستی دی نا صحابہ ندی چینستی حضور چینولی دی حضور چینولی دی حضرت نعمان تا دوستانہ ایزانو کتاب حوالہ دی اور سر در توشو چونکہ سبل الہدا والرشاد دا دوستانہ ایزانو دا کتاب نننا پورا چلر نم سوا کالا مختلی کلائے سوائے دا چھے چوک دانے ہوائی چھے دا دے پار پڑ مدرسے ملگانو لکلائے دا یا دے پاکستان ملگانو لکلائے دا نانا دوستانہ ایزانو چلر نم سوا کالا 900 ہجری چھے 1300 دا دا کتابے لکلائے دا حضرت نعمان تو حضور فرمائی چھے صحابہ رائسی بے با دا خبر کیا صحابہ ناستی حضور فرمائی یا نعمان پل اسلام را راول بیان کا اسلام دے والا را راولائی دا تا سر کم لکلو تا سر کم فتوہ چھے اسلام پارے مجبور کر لے حضور غلام چکس لے لے اگر شان بیانے یا حضور پلار میں دا سر طویلی ہو تا شان میں اکت لے جکم اسلام راولائی حضور علیہ السلام صحابی فرمائی التا نامان خبر کئے لگیا دا تقریر کئے دا حضور شان بیان ہے او حضور علیہ السلام چکے یا بتاسم ہو حضور علیہ السلام تبسم فرمائی خان دی حضور علیہ السلام خوشی اظہار کئے حضور علیہ السلام پدے انداز باندے پل شان واروے دلے تبسم اکڑلائے او بیائیں یو آواز اکڑلائے کم آوازیں اکڑلائے فرمائی اشہد انی رسول اللہ اے ماں امتیان زگواہی ورکو چھے زی خدای رسولی سبحان اللہ تا ما نعرہ رسالت لگو چھے دا خبری وارو بیا نعرہ رسالت حضور علیہ السلام پا خپلا باندے دا آواز کرائی دا چھے کلا خپل شان وارو دلائے اشہدو انی رسول اللہ اے ما صحابی تا تورات چھے قتلیو اگا ما شان دے وے لے ہو رال اسلام دے راوڑ لے زگواہی ورکو چھے زدی اللہ رسولی سبحان اللہ دوستان ایزانو حضور علیہ السلام اگا نبی دا کہ عظمتونو باندے رائے سو کہ پشانونو باندے رائے سو بے امت تا دور ورکڑی دی کہ امتی رب شکر پخپل جی کہ دے نبی شکری ادا کول غواری نیسی ادا کول ہے ولی نیسی ادا کول ہے جکا چھ دوستانہ ایزانو نن جبریل علیہ السلام سوالو نہ کئی یا رب زلجلال دا حضور امتیان بچ کی حضور امتیان بچ کی ولی دا سوالو نہ کئی دے وجنہ نچی دا جمالوال زکاتو نہ ڈیر ور کئی دے وجنہ نچی دا جمعاتو نہ ڈیر جوڑ کری دی بلکہ دے وجنہ چی چا امتیان دی حضور علیہ السلام امتیانو حضور پا وجہ شان ملاو دا عزتو نہ ملاو دی لہذا خپل سنے ہم دے حضور پا نور باندے ڈکے کھو اور دے حضور غلامانو خپل بچیانو سنے زڑونا ہم حضور منے نہ ڈکے کھو سبحان اللہ نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جشن عید میلاد النبی نعرہ چی گا لگو دا ولی مشمان شاعت سو دا ستر ستر مخت سو چینیر ہی دی چینیر ہونا پخپل جیناس تو اس مکوشو خو کسی تا پتا وجو سر غوش انچو کسان راجی شاعت بچینیر ہی انشاءاللہ دوستان ایزانو حضرت عبداللہ بن سلام دادے یہودیانو غٹ امام دا حبر الاحبار دی یہودیانو دا مخچب غوبل و اس خطر شر رالا غوبل نباد با شاتا دا کنگڑو وڑاولو تا گیزار غالبا نورتائی گیزار بے وڑاولو بے با جناورو تا مینچ میجوائی تا کوالی لا
لکه دا گانای غوی چی گرزی بیا با آغا نه گرد گرزی دل دو با تڑلی و دوستان ایزانو دیل مضبوط میشویتا حبر میلشی دا دور غٹ دی یهودیانو ملاو قرآن چی دپا باری چی دیر شانو نه راغلی دی دوستان ایزانو دی فرمائی چکلا ما دی حضور زیرہ واروی دا چی حضور مدینه ترال ہے فرمائی زپا کجور خطل ہے وہ پلے کجورے میں ویشو کولے میں چی دا زیرہ میں وار ویدل ہے لا میں حضور لی دل ہے ندا لا میں حضور خبر ار ویدل ندی فرمائی پا کجورے باندے خطل ہے چی زیرہ میں وار ویدل ہے تنا میں نارہ تکبیر ہو لگا ہو لا کجورے چھے فرمائی نارہ میں ہو لگا ہو لا لاندے میں ترور ناستوا کجورے ٹولا ہو لے پلار خور میں ناستوا کجورے ارسر کولے چارے کولا نو اترور ما تر گوری ہوائی چھو عبداللہ تو را خود تا پخپل نبی موسیٰ علیہ السلام باندے ہم نوی خوش آلہ سو ہے لکا چورا دغ نبی خبر باندے خوش آلہ سلے چیر آلہ لائے ویلہ اترورے دا چوک پل ندا دا اغا دین را ہونا ہے دا چکم موسیٰ علیہ السلام مسترا کڑا ہے ہو لہذا دیو جنہ پا خوش آلہ سلل نارہ تکبیر علتا نہ ہو لگا ہو لہ لہذا پوچھا تا انداز باندے ولی چیتا دلتا نارہ لگا ہوئے دوستان ایزانو دین دے ملا ٹیکا ندا دین دے قاری او حافظ او مفتی ٹیکا ندا دا دین دے ہر مسلمان دین دا دا حضور علیہ السلام دے ہر مسلمان نبی دا او بیا خاص کر دوستان ایزانو دا علاقو چے لشکوٹ کی لارے نا خطا زنی ڈیری بیا دوگو زنو پاس تعلقات ہم ڈھیری خانانانو سرا تانے درانو سرا سفارشتو والو سرا ولے جکا چھ پتہ دا اور تسباب یارا تانے چھ چھ ہوتا ہے بیان میں بین زمانت چھوک گئی دوستان ایزانو ملگانو خو حضور پر شفاعت یقین دادا حضور چھ فرمائی اے ماں امتیانو شفاعتی لے اہل الكبائر اے ماں امتیانو ما سفارش ما شفاعت آ روزیدارو پارانا آ ملگانو پارانا بلکہ حقا چا پارا دی چھ غٹ غٹ گناہ اکڑی اوہ سفارش پا قیامت پر وجمان دے زکھو دوستان ایزانو پکار دا چھ مجد اغنبی عزت او دے ناموس خبری حکو فیدہ چاہتا ملا بیش آیا حضور شان چی گیجی نا دوستان ایزان حضور خو فرمائی امام بہکی اور روایت کڑائی دا حضور علیہ السلام چکل دنیا نا پردہ اکڑلا پردے نا بعد شان بیانے جی حضور علیہ السلام ایڈوانس سے اول نا ابتدان اعلان کر اے ماں امتیانو ما درتا درے نمشل ازر فرشتے سبور را جی چش پارا را جی صرف سلام کول پارا را جی صرف سلام کول پارا نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جشن عید میلاد النبی درے نمشل ازر فرشتے سبور را جی اور درے نمشل ازر فرشتے ما شام را جی چورس للے 140,000 یعنی اتشل زرہ فرشتے حضور سلام تراجی بے کہ جمال وانڈے والدشان نکی بیان کم فرق پریوزی نا نا شان دبیانیا شان دبیانیا او فیدہ چاہتا ملاوی جی فیدہ تاتا ملاوی جی اس میں امام غزالی رحمت اللہ علیہ یہ حدیث قتل ہے حضور علیہ السلام فرمائی قیامت پر وجہ باندے دا حدیث میں بچو پیرے ملگانو ناروی دلائی احیاء العلوم چے فرمائی یو جنتی تا با یو کس چک سی وی باو جنتی تا خود جنت تا روانے او ما پیزنے ویلے چوکے ویلے وارت تجاوے او بدے خوشتے چانوے در کرے ما اولی دلے ما او بدر کرلے لہذا ننخو ما پارا چوکا جان سرمی بون جکانا آب ادا نور دائی چے اوخ پلکار کا وننے چوک چا خبر نسی کا ولا ہے بلکہ آب رب دارز کے یا رب بے زلجلالا دا سڑی بیان تاواروے دلے وی چیو بمے در کری دی زجنت روانیا تکرمو فرمایا ددے پارا لار خلاسا کا رب دانور تا فرمائی چے ورجت آتا میں نن خننانو غندے ورجت آتا میں بجلے در کا بلچا غمونا مکایا تاتا میں لار پا خکڑا بلچا غم مکایا وارا کریٹیا کا خودے ندا خستے بلکہ حضور فرمائی
رب ورتا فرمائی اے جنتی ورجا دا جنت تا جان سر بون. سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، جشن عید میلاد النبی، لبے یا رسول اللہ. دوستان عزیزانو، اگر جنتی اخشان دغا دا بیا با امام الانبیاء شان کم یی، او چه کم انسان دی حضور دین غیرت شکارے، اے جمال خلقو، اے تعلیمی یافتہ خلقو، چه کم دین نہ لرے دی، انگریزی نوکری تعلیم سر وابستہ دی، یاد او ساتھا دا دین کار صرف ملا یا خود جماعت چی خطاب کے نند موبائل نند نیک دور دا دا میلاد جلسہ دا میلاد فوٹوگان دا دی میلاد جلوس دا کائنات دنیا خلق و طور شکا رکھا پدے موبائل سرا او بیا گورا چی رب ذوالجلال تابان دے چورا کرم کئی ولے کئی. میں یو حدیث عرض کون کہو دستان عیزانو، امام طبرانی را خستہ دا حضور علیہ الصلوۃ والسلام فرمائی رحم اللہ امرأً، خدا پاک دے پے اخسڑی رحم کی پکم سڑی چھ چال من جھنا ڈیر کڑی چارو سے ڈیری نی ولی نا نا مخت حدیث وار وا چھ مخت میلاد جلسہ جمال وان ڈے چھ کے جی بے خپل ہغم سکے پیاس پریڑ دا خپل سکے چھ بوٹی پریڑ دا کی کرے وال پریڑ دا او میلاد جلسے تا جان رسوا ولے لویا دولتوں نہ ملا ویشی لویا رب طرف نہ فضل ملا ویشی ولے. دوستان عزیزان حضور فرمائی اے خدایا پاکا رحم ہو کی پا آغا چا باندے پا کم کس باندے وائی پا آغا چا باندے من ارا اراہم الیوم من نفسی ہی قوا. اے رب ذوالجلالہ پا اخسڑی رحم ہو کا چنندے کافرانو تخپل طاقت ورشکا روی. سبحان اللہ، کافرانو تا خپل طاقت ورشکا روی. دا خبر دیر پا غور وار بو زی تیزی سارا نکو ارو رو ادھر تھا بیانو چھے ذہن چھے مچینی بیالش سوچ پکوا دا تا جھنڈن دا تا تخوڑ کش کاری خنن با شیطان چورا پزڑائی ولی شیطان چھے کلا رب ہورا ٹلائے کلا رب رجیم کڑلائے ملعون اکڑائے لانتی اکڑائے نو شیطان چلور پیاری زڑ لی دی دینا بعد چلور پھر ایگو چھے ڈیرا زڑائے پچیش کڑے دا تولو نہ زیادہ زڑائے حضور پا پیدائش کرے دا چکلہ حضور پیدا سلائے شیطان پا زڑا سلائے ویلے او دا اللہ بندگان دا دی حضور امتیان لانا مانا بچ لل ولے بچ لل جکا چل منج بائی نہیں کڑا آئے خلار انہ بائی اغزائی داری کڑای خدا ہی بخشی المنج بائی نہیں کڑا آئے لار انہ بائی اغزائی داری کڑای خدا ہی بائی بخشی جکا بچ لل چلار چھے بائی روزے بائی نہیں نہیں ہوئی یو مسلمان باور تویلی چھے یار دا فلانی کور چیر تا دا دا بوائی راجہ زیتر شو صرف کور بے اور شو لائی رب بے بخشی. سبحان اللہ، اے خدایا پاکا دا شیطان پزڑا او نن با دا والی پزڑا نی صحابہ کرام خو حضور مخ پڑکے داری دلا. سبحان اللہ، حضور موجزے قتلے حضور مخامخ ورتناسو دا جمال معشومانو حضور لی دلائی دا دا جمال معشومانو حضور مدینہ نے دلی دلے شیطان بچار افسوس کے چاہ خدا یہ کو خولی دلائی جکا قربان دل جمال والو خولی دلائی دا بیا خیراتو نہ کئی قربان. سبحان اللہ، دوستان عزیزانو دا جھنڈا معمولی مگنا صحابہ کرامو تو حضور والے او فرمائل چھ خپل طاقت کافرانو تو ارشکا رکھو اچھو وقت او فرمائل خدا پاک دی مشتدی مدینے او مکی زیارتو نر نصیب کی چھ چوک دلی دی اگو کڑی دی مجھے شاگردانو تو ورشو لگیایو عوامو تا ورشو چھ چوک عمریا و حد تجی چھ کلا سڑای عمریا لحد تلار سی بیا احرام دا سی تڑی چھ دا شئی و جائے شکارائی پا دے طرف ایرارائی شئی و جا شکارائی ولی شکارائی جکہ شکارائی چھ دلتا
کلا کافرانو مسلمانانو تو قتل چی مدینے نر روان دی عمرے تا مکے تا قریش مکہ دی کافران دی حضور علیہ السلام سرد اخپل غلامانو روان دا کافران خوشحال دی ویلے مدینے تا مسافر تلی و خوراک چھان کے سمبئی نہیں کڑا ہے او مدینہ دی بیماری جائے دا چھ دوئے وسرائی سی ڈنگر بئی نری کڑک خوندے بشکاری مجھ بے تماشا کو بیا با پورے خان دو دے تماشے پارا چے ناست چش پارا چی مسلمانانو پورے با خندہ کہو حضور علیہ السلام تا رب خبر ورکڑا ہے اے ما حبیب تخو عمرے تا روانی غلامان تر سردی کافران دے تماشے تا ناستی آدا گوری چی مسلمانان با کمزوری حضور فرمائی اے ما صحابہ او درو یو اعلان وارو ویلے چی دی حضور ویلے نن چی کافرانو تا چاخ پل پلوانی ورشکار اکڑلا جگڑا ندا تورو جنگ ندا غیسی نیزے ندی صرف خپل وجود چے پلوانی ورشکارا کھو خپل وجود دا سے اور تشکارا کھو لکا کبڈی واکے ننا منڈے چے میلے چے زغلے کے اے ما صاحبو دا ہو زیشکارا کھو او غوٹا غوٹا ویو چے کافرانی اوینی او اگوری چے مسلمان کمزوری سوی ندی بلکہ پلوانی تا تیار ہو لانا سبحان اللہ نارے تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء اہل سنت جشن عید میلاد النبی دوستان عزیزانو صحابہ کرام خدا عبادت نہ کہے اس نہ وہ رچا تا ورشکار ہے کافران ہوتے ورشکار ہے او گرو مجھا اوشے پہلوانی لا موجود دا مشتاقت چیو نندا جھنڈا نندا بینر نندا خیرات نندا بیڈیو جوڑیا نیٹ تا بے ورکیا اے ما حبیب امتی یادو ساتا کپ دے نظریے چی رب خوشا لیسی بیا ہم عبادت تا ثواب کردہ او کپ دے نظری اے کیا چھے رب نبی با خوش آلے سی بیا ہم عبادت تھا او کپ دے نظری اے باندے پکور جنڈا لگیا چھے شیطان وسو جی شیطان وزاری بیا ہم عبادت تھا رب بدلے در کبھی ہاں اللہ دوستان عزیزانو دا وڑا جنڈا شیطان بچو رب پزڑائی او خدای علی دلائن دا بیا دور قربانی تا تیار دی لجو سپل نبیو پیزنا دوستان عزیزان خپل نبی شانو پیزانا او اخ پس روان سا جاوید خان تا با دیر وٹو نور کری چا با مخدوم تا ور کری چوک با داور خان پس پریشی چوک با فیصل کنڈی پس پریشی چوک با ملگانو والی دوستان عزیزانو رائے سا دا دے خلق دے دنیا دا ایمین ایم پی اے و دے درواغ سنے قتلی دی مختد پیشتوی دی خورائے سا حق دنیا چھے دا سے جھان پارا سفارشی محبت والا جھوڑ کا چھے اخ سفارش رب رد کئی نا بلکہ رب اور تا فرمائی یا حبیب غوارہ زیدر کو یا حبیب تے غوارہ زیدر کو اے حبیب تے غوارہ زیدر کو چھوڑا غوارے نا دستانہ ایزانو اگ نبی شان پیزنا بیا اگا سر لشکوٹ کی تعلق جوڑ کا گورا تاسی کلی چی با اس دا بورو نسوی یا نپتہ نستر لابا نئی سوی دوستان عیزانو او بوتا مش چورا پازا بیو مورا کلو پلا دغا حالا کلی چی چیری یوٹو بیری بیا او پشپار سو روپے ڈرم پچی ڈکیا دوستان عیزانو خوچی چا کور چی بیا تو بیلو لگی جی آبا چورا خوش آلی بجلی مچا حالا ما خوستان رئیسی بیا پورا بلب نبلی مختف فریج یا ایسی یا بلچو شای چلاول خو گران کردہ اول خوی چوبیس گھنٹو چی چیرے آنک مچولی گھندی رئیسی ہو بیا نہیں لش دند رئیسی بیا مجھ بجلی ایڈوانس نکٹ او بیا میاست بعد بل ہم پری کہو بل راغ لائی دا جرمان راغ لائی دا دستان عیزانو دنیا سہولت دے پارا مجھ دورہ محنت کہو خودی حضور ذکر دے چیرے کور چے کڑھائے دے جمعات چے خواہ ہمیشہ لگی آئی مولی سے اب بانگو نہ کئی سبور بنات در تپسے وائی صلاة و سلام بدر تپسے وائی جمعات خوی جائے دے اللہ ذکر دا آیا چیرے کور چے دے محفل میلاد کڑھائے دا آیا کور چے دے حضور علیہ صلاة و سلام دا کشل جنڈر گورے دا کلچ حضور دنیا تا رہ چی دنیا تا پیدا کیجی ظاہر طور باندے رہ جی رب چورا جنڈے لگو لی دی
رب چورا اعلان دے خوشی کڑائے دا دوستان ای زانو حضور علیہ السلام دنیا تیرا جھی رب ذوالجلال فرشتوں تا اعلان کے اے ما فرشتو افتحو ابواب السماء دادے اسمان دروازے اخلاصے کو و ابواب الجنان دے جنتوں دروازے اخلاصے کو و البست الشمس نورا عظیما داس نور دا مر پل چمکاو کیجی تول دنیا را کڑے دا اے ما فرشتو نن ما حبیب را تک پوچھے باندے نمارنا نورا ہم زیادہ کو نورا زیادہ کو نمرتے دور رنا ورکڑے دا اچھا جی ال تو حضور رال مکیتا جمال وانڈے تا برنا چرنگی را جی جمال وانڈے چی بدی حضور برکت چرنگی را جی آیا ننچ زریستا آیا ننچو دا سے شائستہ چی مجھ کو روچے مجھ سینو چھے برکت رائے سی نور رائے سی رنا رائے سی ہاں دوستان عزیزانو حضور سرور کائنات امتیانو حضرت قاضی عیاض رحمت اللہ علیہ فرمائی وَمِن مُحَبَّتِهِ نُسْرَتَ سُنَّتِهِ اے دے اللہ بندگانو اللہ حبیب سر امینہ کہو ولی بینہ کہو جگہ چھے پلار دور امینہ زوے سرہ نستلہ کچور امینہ حضور خپل امتی سرہ دا اچھا جی آگا امتی خو پریڑ دا چھے درو دوائی آمین فلی میلاد تا چندہ ورکے آمین فلی میلاد پر اپکور جھنڈہ لگئی دخو مینہ ستا داشکاری حضور خو آگا امتیانو خیال ساتھ لائی دا چھے آپ زبے باندے ظاہر باندے حضور نام نسی اخستا ہے سرنگے حضور علیہ السلام یو جنر رواندہ عرج یو علاقہ دا اغینر رواندہ اچانک مختہ دا سی اڑکی بھوٹی خواتا سپی پرتھا دا بچی ور سرہ دی پی خوری سپی آواز کے زغیشی غپیشی حضور علیہ السلام ادھرے دا ویلے اے ماسابو دلتو درے جو خبردار چھ مختہ رائے نسو ولے مختہ سپی پرتھا دا بچے تو پی ور کے اے جوائل بن سراقہ دلتو درے جا تر حق پورے بہولانے چھ چورت پورے تو لشکر نہیں تیر سوائے مبدا ما امتی سپیتا چوک تکلیف نور ورسے سبحان اللہ سپیتا تکلیف حضور نبرداشت کئی بے با دا جمال دا جنڈے لگون کو خلق و تکلیف چرنگے برداشت کئی اے حضور امتیانو حضور فرمائی اگا وقت چکلا صدیق اکبری و قوم تا دعوت ورکڑا ویلے اسلام رارو مسلمانان سو ویلے مش سردار نستا ملک من نستا آدھے رئیسی بیا با حساب خبری سرکو ویلے ٹھیک دا چھ دے میں چھے مشر رالا ہے قوم ملک رالا ہے صدیق اکبر اور تو فرمائی دا غصی کی سالا ویلے یارا اس پا دے خبری خبر نسو کولا ہے ویلے ولی ویلے مش جنگ تا روانو چا سرما دشمنی دا یہ سرما جنگ دا جنگ نبا دا بشغیجو ویلے کا جنگ میں ہوگا ٹھلا بیا ویلے نا نب بخوا دا نکو چی مجھ با ایمان را رہو مجھ با اسلام را رہو نا نا مجھ جنگ تا روانیو جنگ تا لارل جنگ اکڑل ہے جنگ چی لگیا دی یو تکلیف موقع را للا جنگ اراول ہے اثر دار وائی او خلکو اگر سڑی چا نام تر تا خستا ہے چا پارا گوشتو چی خدای نبی دا ویلے محمد مصطفی صلی اللہ علیہ وسلم تا ویلے خلکو دا نام نارا لگو شاباس نام نارا لگو کہ دا ایسی رب مشکت جنگ رو گٹھی فرمائی دوئی نارا دے تاما خوش نبی و لگے اللہ اسلام اللہ ندر آورائے ایمان اللہ ندر آورائے محمد مصطفی صلی اللہ علیہ وسلم نارا لگے چھ دا نارا ہو لگو لجنگ ہو گٹھلا محان اللہ نارے تکبیر نارے رسالات نارے رسالات جشن عید ملاد النبی چھے جنگے ہوگا ٹھلائے دا خبر چھا حضور تا وقت اللہ ویلے یا حضور کافرانو اتا نام نارو لگو لہا خدا جنگ گرو گٹھلا ہے حضور دانے اور تو فرمائی چھے اوہ دا خو صادق خلق وہ تول زندگی کی کریو چھے تیرہ کڑے وہ سبور بے پترہ پلاس وہ مزکے چھے بے پیاز والا لا بے اوشنی ولے وہ ترے با جناورو تا بے بھیرر والا دون خو دین لڑے ہو دین پتہ نہ اورتا بلکہ حضور چھوڑ تو فرمائی اے ما صحابہ تورے دو والے غیسی دو وستا خو جنگ پا غیسو نو گٹھائے جنگ پا تورو نو گٹھلائے
پی نصرو بلکہ جنگ ماں نام پہ برکتو گٹھلا ہے سبحان اللہ جنگ ماں نام پہ برکتو گٹھلا ہے لہذا دوستان ایزان مشتخو حضور نام رپاتا دا حضور ذکر رپاتا دا لہذا خپل قور کا برکت والا غواڑے خپل سینہ برکت والا غواڑے یاد ہو ساتھا لمن جنہ شدی روزے شدی رب توحید کلمہ ویل شدی خدا اسلام مشتا چی ملاو دا دا ڈائریکٹ لو خدای ندر آغل ہے دا مش دا اسمان نو کتا چی دور غٹ اسمان خدا بغیر دی مٹو در اولای دا واقعی خدا استا نا نا اسلام کا ملاو دا حضور پا وجہ ملاو دا تاما شان کا ملاو دا حضور پا وجہ ملاو دا دوستان ایزانو خپل سینے ہم حضور ذکر نہ ڈکے کو خپلو بچیانو سینے ہم حضور منے نہ ڈکے کو دا کم صدقہ چی چا کرے دا دا خپل سینے تازہ و ساتو جکا چی حضور علیہ السلام و سلام خوچی کلائی ویر لیوانی شجیل اللہ سنیو لائے ویلے راجہ ما پسی ما چار دا حضور دانور دھائی چی چیرے میں بوندیا آخو لیوانی وا اکل کمزور ہے وہ گرزوائی مدینے گلوی چی کلہ دالیا حضور اور سر گرزی دلائے حضور دانور دالا چچے میں اس طرح کہے حضور پخ پلہ امتیان دورہ مہربان دا خوچے کلائے تا من اظہار کڑائی محبت اظہار دے کڑائی بیا بدلہ چرنگ ملاوے جی اگے اجر چرنگ ملاوے جی دوستان ایزانو حضور سرور کائنات امتیانو من محبت اظہار کول دادی حضور من او دی حضور دین مدد دا ما عرض کولا ہے اخیرہ خبر کو چونکہ دوستان ایزانو ما تقریباً ترکور والمی دی آو فاسوی دی سبور زلکی نرال مدرسے پی رڈانو تا می جان رو رسلی دا لام اخپل بوٹان نو اکشلی چھ دو گھنٹے روکڑا ویلے مور ما فاسوی دا مایل زبا اسماش پین در جو ما دلتا پروگرام دا دی خلکو اخلاص کڑا دا زبا ضرور حضری کو بیا بدر جو لہذا یو گھنٹ ٹیم پاتا دا گھنٹے چھ دی زبا مٹ کی ہو رسے جو خدا آخیر خبر عرض کو کچھیرے تاسو غاڑو چی مردہ زلون دے آباد سی نقاضی ایاز رحمت اللہ علی دا جملہ جان سر واخلو دا یو چراغ دا یو لالٹین دا بے بے تا تا تورش پوچھے دے بل لالٹین ضرورت نپیش کے جی ولی جکا چی حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ دی حضور علیہ السلام پیو مور مبارکہ چی کمی سجے حضور تا پیور کری دی آوائی خدای پا ذات میں دی قسمی ما نحتاج الی السرات منس اخذنا ارمائی خدای پا ذات میں دی قسمی چی مشکل حضور راوڑائے کورتا مراوستای معشوم دا حقی نبادا مشتا دی لالٹین ضرورت ندا پیش سوائے ولی لعن نورا وجہ ہو فرمائی جکا چی حضور مخ چہرے نور چکم دا مخ چہرے رنا چکم دا آلہ لالٹین نا زیادہ رنا کھو دا دے وجینا اسمانے دوستانے دوستان ایزانو که تاسو غوارو چی مشتی نیدی منور سی مشکورو ندی منور سی بیادا الفاظ جان سر واخلو فرمائی نن با دی حضور چرنگی مدد کیا حضور ملاتڑ بچرنگی کیا حالانکہ آگے تاما مدد محتاج ندہ آئے تاما جنگ بدر ختم سلائے جبریل علیہ السلام آئی حضور ماں تے اجازت تا ویلے یا جبریل ولی ویلے جکا اجازت غوارو چی ما تا رب فرمائی لیو چی چو پورے ما نبی نئی تر تویلی چی ورجت راغے پورے با واپس نرا جی جبریل علیہ السلام گوندے ہستی تاما نبی خدمت تا ہولارا دا بے تاما مدد چی دا نن دور چی موش بچرنگی کو فرمائی حضور سنت و مدد اکا حضور سنت عام کا دویم نمبر چھے دشریتنا کند لرے کا جماعت رے بجیا سواب گنی کچیر تو حضور پر شریعت باندے دھند را غلائے دا تیار را غلائے دا اگر لرے کولو کوششو کا کور چھے دی غلط خبری دی محلے چھے دی آ لرے کا دا دا سی دلکو حضور سر دی من دی حقیقت اکڑلا رب زلجلال دی دا مجھ حاضری پخ پل بارگا چھے قبول ہو گرزے دوستان ایزانو اگر چھے میلاد میں فل پارا مجھ دیر تیاری ہو بیان تمہ دیر زلکے جی پدے مجبوری تحت پدے باندے اکتفاق ہو وآخر دعویٰ ان الحمدللہ